ختم گاڑی نوے شوی دی مہربانی ہوا کئی دا پورت دو درے کے پریز آئے پریز نہ خودو نو دا خبر ہوا را چہ ہر طرف تو بتاتا روڈ بلاکی ہر طرف تو بتاتا ہوا مولانی کٹ گاڑے والار دے تو پرختے دا اسمان میرا گوشہ اس داغ بولاڑی او زما دا غریب دا خاو راغ بنسے دا دا کم دے قانون دے خو دا اصل فیصلہ چی کمر آغلی دا عدالت دا ہائی کورٹ دا یو فیصلہ چلی دا پا ہائی کورٹ باندے پا دے باندے اچھا روشنائی وانا چولا دا یو فیصلہ چلی دا واغ سڑی دا گاڑے چیلنج کردے دے یا ٹیمپر دے یا کٹتے ہر سچی دے او عدالتی دم رہت تر سوالے دے چی پمنگ پسی آگوی دا سی قسمونا عدرونا جاری کرو چیرہ تاسو کٹ گاڑی یا چابی چور گاڑی یا ٹیمپر گاڑی ونی سائی اول خواہ آگا آڈر پہ انگلیش کی راغلے دے دیر خلق پاگے باندی پوئی گی ہم نو چا پورشتہ ڈکڑے ہم نے دے بل زمانگے انتظامیے چکمہ دا آگی داگی نے دیر غلط تاثر خور کرے دے زکا چھے آگی با آڈر کرے چھے تاسو آگا گاڑی ونی سائی چکم چابی چور دی یا ٹیمپر دی یا داغی چھے سسی خرابی دی نو آغا گاڑو خو منگا ہم مرگرتیا ندا کڑے داغی خو منگا ہم مخالفت کھو چھے کم گاڑی چھا بچور دی منگ داغی حمایت ندے کڑے چھے دا دی گرزی پا دی ڈیویجن باندے پا دی سر خو دیر خاندانوں نے تباشو پا دی چھا بچورو گاڑو باندے خود افسوس خبر دارا چھے کل ہم سا دی سرازی گناہ نور خلق وکی او سزا زمانگ دا سواد دی غریب علستہ ملاوی گی خو ٹوٹل پنزہ کالا ہم نکی گی تاسو دا کلو دو کلو دا وخی دا پارا ونے ٹولا میخا مردہ روائی پا دیکی با چنگاڑی چی داغی با چیسس خرابی چنگاڑی بای چی آگا با ٹیم پری خو پولیس صاحبانو نا ٹیم پر کتلے دے نای چیسس وحالے کتلے دے نای چتکٹے کتلے دے نای پینکٹے کتلے دے او چی مخی لورگلے دا مخی سرائی دن نکڑے دے داغی وجہ سدا داغی وجہ دارا چی آگے تا خل پل غریب سڑے ناسی کہ دما رور خبر وکڑا کہ تا شورو کہتا دا اسلام آباد نوالی شورو نکے نیول کے اور آزی پا دولک روپائی گا رہنا سی خدای ری پستل گوڑن کا ستا پا دارون خلافا کی چلی گی آنکی والی نیس کے چی تر آزی او دا دی غریب نس نہیں دلتی نسی ستا خلق پا کی ریجسٹریشن میں جوڑائی پا اسلام آباد کے چلائی پا لاہور کے چلائی پا کراچائی کے چلائی تا آگا گاڑی والی ننسی چی طرح سی او دلتی دا غریب آنا لنگا گاڑی رسی دا خواہ آگا خلق دے چی ننزا ماز رو جاڑی ننزا ماز تر کی جاڑی دا غریب آنا پا ما خام لخپن پا چولا اوڑی سو تا چی تکم گاڑی نیولی دی ادلی اے خطا تا دا ندی نیولی ندی ویلی چی تلار شاو غریب آنا پا لارو کسو کی ول اٹھا او تا زالے او نوے بے پار شروع کرے دے راغلے پلارو کسو کی ولارے پاپا غرونو کی ولارے او دا خلقو نگاڑی نسی او تانو تے دلنکے دا ٹولو ناولا نئے خبرہ زپا جذبات سرنکوم زپا عمل سرنکوم او دا خبرم یا توقنا چکم گاڑی نوے شوی دی میرا بانیو اکی دا پورت دو درے کے پریز آئے پریز نہ خودو نو دا خبرہ ہورا چی ہر طرف تو بتاتا روڈ بلاکی ہر طرف تو بتاتا عوام ولاری دا پا زمانگا یو آوازی یو اچھا گا بھائی پا دیکی پا ما شاکر بھائی دے کاغا نعیم خان دے کاغا احسان اللہ جی دے دے دیرو کاغا دے بنیر سید کمال شاہ دے اگا ٹول پا دی جرگی نرا گلی پل نمائندگان را لی گلی دی ٹول تا پل دے چی پا یو اچھا گا برا حضو سنگا چی نعیم خان ہوئی چی زبا مخ کے ما نعیم خان با ہم روز تی اول بستا سو دا غریب مخ کی تا ٹول ناول بس اول آنے ہم روز تو بتا سو آنے دا اللہ پا حکم سرا دا انتظامی دا خوش آنے والو دا پارا اگر دا خبرنن تا ہر جبہ باندی راولی چی راشای بازارون ہوں گو رائی بازارون سمرہ خالی پراتے دی وقت دیر پستر گولن کا پا 2009 کی دا بازارون خالی ہو خلق با پکی رہے دو سوک بنے جرات لے دا دنیا چی آباد ہے دا پا خلق کو آباد ہے تا دا دین اولی خانی میدان جو رہے دا خانی ندے دا چی خانی شو دا خواست خیلہ مخیم خواست خیلہ پا دے روڈ بارگین نو تا پا یو بنی آدم میں لی دلے دلتے دا دا دے خلقو برکت دے چی دا آباد دا پا عرض ہے کی چی خلقی اغزے با آبادی ورنہ اغبہ میران پروتی
دو درے کسان ہوئی چی روڈو ناو چوکو نا خالی شوی دی کٹ گاڑی ونی ویشو دا خودے بندہ اخپل کار پا ما باندی مکوا دا دا حکومت زی مواری دا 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 حکومت وقت زی مواری دا چی روڈ تنگ دے روڈ ور تا کٹ گا پا ما باندی خوا اللہ احسانو کتا خوشا لشا تم دے قوم بچے تم دے قوم پیداوارے تم دے خاوری پیداوارے سبا بستا سر گل گل کسنگ چی رفصل خانوے دا ہر پولیس سرا دا ہر تاندار سرا دا ہر ایسی چو سرا